السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے وے تصور سرائیکی ٹی وی یوٹیوب چینل۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو۔ اڄ دی ویڈیو بہترین تھیوݨ والی ہے۔ اساں ڳئے ودے ہیں چوک ظاہر پیر، اتھاں ساکوں دعوت آئی امبیں دی خاص طور، اور عامر صاحب نال ہن ساݙے، اور ساگر صاحب نال ہن، جاوید، خضر، تے ساکوں خصوصی دعوت ہے، اتھاں اے پروگرام وی کیتے سے۔ تے انشاءاللہ دوستاں دے اتھاں باغ ہی پھرے سے۔ اے دوست ݙیہدے پئے بیک سائیڈ تے امب پٹیندے پئن۔ تے بہت اچھا ماحول ہے، مزہ ہے اتھاں پروگرام دا۔ تے میرے بیٹے رضوان علی صاحب، او وی نال ہن۔ کیا آکھسو سئیں؟ رجو بھائی وی نال ہن سئیں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ اساں آئے ودے سے چوک ظاہر پیر، تاں اساں قوالی کیتے سے، امب پٹا سے۔ ماشاءاللہ، اچھا پروگرام رہ ڳئے، ویڈیو پروگرام دی دوبارہ کن سینڈ کریسوں۔ تے ݙیہدے پئے وے بیک سائیڈ تے تساں تہاکوں ݙکھیندے پئے ہیں امب وغیرہ۔ اے ݙیکھا، پیٹیاں ساریاں چھی بھری۔ اے ساریاں او بھر ڳئے۔ ساریاں او بھر ڳئے۔ چھی پیٹیاں بھری نہیں ہے۔ اٹھ، 10 بھریا ہوسی، 10 بھریا ہوسی، بس ٻیا کیا۔ ٹھیک ہے، کم ٹھیک ہے نا؟ ایک بولے کا نام اٹھے نا، آپ پشو بولے کلاس میں تھے۔ ماشاءاللہ، مال بکرا جی، مال اتنا کافی کھاتے ہیں۔ فیضان، اے امب ہن، ݙیکھ، سوہݨے سوہݨے امب ہن۔ توں نہیں آیا، اساں کھاندے پئے ہیں۔ اساں پہلے ہی کھادے سے۔ کوئی اڑدی ہے۔ یکدم۔ کوئی اڑدی ہے۔ کھمبا ہے، پتہ لگا ہے نا۔ اے تے وے تساں۔ توں اڑدا ہے۔ ساݙے میزبان ہن۔ امب ہن نا۔ منٹ، منٹ پہلے۔ کیا کھاندے پئے ہو قدیر صاحب؟ اے سئیں موسم دا میوہ ہے، کھاندے پئے ہوں۔ اچھا۔ ماشاءاللہ جی۔ اے جی موسم دا میوہ ہے، کھاندے پئے، تیار تھیندے پئے۔ کیا حال ہے حاجی صاحب؟ فیضان صاحب، تساں نہیں آئے، تھوڑی جی ہاں سئیں۔ مزہ ہی لیتا فیضان صاحب۔ حاجی صاحب کیویں؟ اے ٹھیک سئیں فیضان صاحب۔ اے سئیں امب ݙے۔ فیضان امب نے ݙے، محمد جان نال ہے، عمر نال ہے۔ اے ݙیکھے۔ کال پر۔ اے عمر ہے، سئیں محمد جان ہے۔ ویڈیو کال، ویڈیو۔ ویڈیو۔ ہاں، بہت۔ ہاں۔ اے ݙیکھ سئیں۔ اے کیا کرݨا بیٹھے سئیں؟ اے کھانے۔ ہاں؟ امب۔ ہاں؟ سگنل تھوڑا نہیں تھا، کیا ڳالھ ہے؟ اتھاں یار کنے لے۔ سگنل کیا نہیں کیا؟ اے ݙیکھو سئیں امب۔ لدھݨ پیر سئیں نگری وسی سݙ میں۔